ساٿيو! سنڌ ڌرتيء جي سرهي صدا ٿر ٻاٻيهي صادق فقير جي پهرين ورسيء تي کيس سائين امر ساڙ پاران لکيل هڪ تصوراتي خط سنگت جي نظر ڪيون ٿا. صادق سائين سلام امر شال قبول پوي. اميد ته تون پنهنجي نئين دنيا ۾ پرسڪون ۽ آسودو هوندين. يار صادق! ڪو زمانو ٿيو آهي جو توکي ڪو خط، ڪا چٺي، ڪا چپاٽي ناهي لکي. ان جو مطلب اهو هرگز ناهي ته پاڻ جي تعلق جي تند ڇڄي پئي آهي يا ان رشتي ۾ هاڻ اها تڙپ ۽ تازگي ناهي رهي، جيڪا پاڻ کي ڪنهن نه ڪنهن ريت ڳنڍي رکڻ جو سبب هئي. ڳالهه هيء آهي ته اڄڪلهه خطن جي جاء سوشل ميڊيا ۽ فونن والاري آهي، سو گهڻي عرصي کان وٺي پنهنجو رابطو به فون ذريعي جاري هو. پر يار پورو هڪ سال گذري ويو آهي نه تنهنجي طرفان ڪا ڪال آئي آهي نه ئي وري مون ڪو ميسيج ڪيو آهي. انهي هڪ سال جي دوريء جو ڪارڻ ڪهڙو ٿي سگهي ٿو؟ منهنجي روايتي سستي يا تنهنجي ڪا ناراضگي؟ پر يار رسڻ واري ريت تو وٽ هئي ته ڪانه. پوء ڀلا هيء هيڏي وڇوٽي؟ ماڻهو چون ٿا ته اڄ مٺيء ۾ تنهنجي ورسي آهي. تنهنجي ورسيء جو ٻڌي مون کي اعتبار ئي ڪونه ٿو اچي يار. ورسي ته وڇڙي ويلن جي ٿيندي آهي. تون ته پنهنجي ملوڪ مهانڊي سان موجود آهين. تنهنجا ٽهڪ اڃا تائين سرلن ڪنن ۾ پڙاڏا بنجي گونجن پيا. تنهنجا ڳايل گيت ان ڳالهه جي گواهي آهن ته تون آهين، ها بلڪل تون آهين، ڪير چوي ٿو ته تون ناهين؟ تنهنجي هجڻ جو ثبوت اجهو رات مون کي مليو آهي. رات سج لٿي جو منهنجي موبائل فون جي اسڪرين تي اچانڪ تنهنجو نمبر ظاهر ٿيو هو. ۽ اوچتو هڪ سال جي وٿيء کان پوء تنهنجو نمبر ڏسي آئون ائين ڇرڪي پيوس جيئن ڪو ماڻهو سالن کان وڇڙيل ڪنهن يار کي ڀريء بازار ۾ اوچتو ڏسي حيران به ٿيندو آهي ته بيحد سرهو به. منهنجي خوشيء جي ڪا حد نه رهي ڇاڪاڻ جو هڪ سال کان پوء ئي سهي پر تو ڪال ڪري مون کي ياد ته ڪيو ۽ مون کي اهو به اطمينان ٿيو ته تو پنهنجي ڪانٽيڪٽ لسٽ مان اڃا منهنجو نمبر ڊليٽ ناهي ڪيو. اها ٻي ڳالهه آهي ته تو منهنجو نمبر ملائڻ کان پوء فون نزاڪت کي ڏئي ڇڏيو. نزاڪت مون کي تنهنجي ڪاڄ جو سڏ ڏنو پر آئون ڪن ذاتي مجبورين جي ڪري نزاڪت جي سڏ کي ورنائي نه سگهيس ۽ يقين اٿم ته نزاڪت به تو وانگر دريا دل هئڻ ڪري اسان جي ڍلائين کي ڍڪي ڇڏيندو ۽ ڪڏهن ڪوسو ٿي ڏوراپو ڪونه ڏيندو. توکي الائي ياد هجي يا وسري ويو هجي پر منهنجي ياد آهي ذرا ذرا. مارچ مهيني جي اها تاريخ جڏهن سموري سنڌ تنهنجي تڏي تي اچي گڏ ٿي هئي. هوليء جا رنگ اداس هئا. ڦڳڻ جي مند ڦڪي هيڊ وانگي پيلي ٿي پيئي هئي. ڄڻ ٿر سڄي کي سائي ٿي پئي هئي. تنهنجي آمد جي انتظار ۾ مٺيء جي نيڻن مان ننڊ اڏامي چڪي هئي. عاشورن کان اڳ ۾ مون ان ڏينهن مٺيء ۾ اهڙي ماتم جي موسم زندگيء ۾ ڪڏهن به ڪانه ڏٺي. ماڻهو ماڻهوء جي ذات هئي. ايترا ماڻهو، اهي به پاڻمرادو ڪنهن جي سياسي جلسي ۾ به شامل ناهن ٿيا، جيترا تنهنجي ڪلهي ڪانڌي ٿيا. تو اهو نظارو ڪونه ڏٺو؟ اڇا هئا جو تم ني ديکا نهين نظارا. تون ته پرسڪون گهريء ننڊ ۾ ابدي آرامي هئين. پر اسان جي آلين اکين اهو منظر ڏٺو هو. تنهنجي گهران ڪنهن گهوٽ جي سينگارجي جڏهن تنهنجي ڄڃ پراڻي ناڪي وٽ پهتي هئي ته اڪبر درس جي آلاپن، او دور ڪي مسافر هم ڪو ڀي ساٿ لي لي، هم رهه گئي اڪيلي. اسان جي هانء ۾ هٿ وجهي ائين نپوڙيو هو، جيئن ڪوري ڪپڙي کي کٽي رڱڻ کان پوء نپوڙيندو آهي. وڄکيا هئاسين، وينجهليا هئاسين، ڏريا هئاسين، ٽٽا هئاسين، اندر اڌ ٿيا هئا، پر زنده لاشا بڻجي تنهنجي آخري سفر ۾ توسان گڏجي هليا هئاسين. تنهنجي شهر جي هڪ ڇيڙي کان ٻئي ڇيڙي تائين ماڻهن جو سنڌي وڏو سمنڊ هو. جيڪو ائين ڇوليون هڻي رهيو هو، جيئن ڪنهن پونم رات ۾ جوار ڀاٽائون چنڊ سان ملڻ لاء مانديون ٿي لڇڻ لڳنديون آهن. مٺيء جا روڊ رستا، چوڪ، عمارتن جون ڇتون، جتي ڪٿي ماڻهن، ماين، ٻارن تنهنجي آخري ديدار لاء اڀ کڙين تي بيهي سڄو ڏينهن انتظار ڪيو هو. تنهنجي آخري سفر ۾ سموري سنڌ شامل هئي. بنا ڪنهن مذهبي، سياسي ۽ نسلي فرق جي، شيعا، سني، وهابي، صوفي، هندو، مسلم، عيسائي، ترقي پسند، قوم پرست، وفاق پرست، اديب، شاعر، فنڪار، گلوڪار، سنڌي، اردو، پنجابي، مطلب ته هر ٻولي، هر مسلڪ ۽ مزاج جو ماڻهو تنهنجو ڪلهي ڪانڌي هو. مڃڻ مراد آهي صادق سائين! ته تون هڙئي هڪ ئي صف ۾ يعني محمود ۽ اياز گڏ ڪري ڏيکاريا. واقعي توکي محبتون ڏيڻ ۽ وٺڻ جو هنر هو. تنهنجي ذاتي دوستن کان سواء اهي ماڻهو جن توکي ڪڏهن روبرو ڪونه ڏٺو، نڪي ٻڌو، پر تنهنجي آواز جي جادوئي اثر ماڻهن کي الائي ڪٿان ڪٿان ڇڪي آڻي مٺيء ۾ مڙي مٺ ٿيڻ تي مجبور ڪيو هو. هزارين ماڻهو بنا ڪنهن دعوت، بنا ڪنهن ڏيٺ ويٺ جي به، هڙان وڙان ڏيئي به توکي لحد ۾ لاهڻ تائين توسان گڏجي هلندا رهيا. تو جيڪي محبتون ونڊيون ۽ ورهايون هيون، انهن جو پڪل بمپر فصل مون مٺي شهر ۾ ان ڏينهن سارين جي فصل جيئن لهرائيندي ڏٺو هو ۽ اهو چوڻ ۾ ڪو به وڌاء ڪونهي، تون ڀلين گلوڪار کڻي ڪيڏو به هجين، ڇو ته دنيا ۾ ڀلا ڀليء جو ڪو ڇيهه ڪونهي ۽ سنڌ ۾ به توکان وڏا رپ گويا پيا آهن، پر ايڏو وڏو ماڻهو مون اڄ تائين ناهي ڏٺو، جنهن جي آخري سفر ۾ ايترا ماڻهو رضا خوشي سان شريڪ ٿيا هجن. مٺيء ۾ ماڪوڙن جي نگرن وانگر ماڻهو اها مهر ثبت ڪري ويا ته تون واقعي ماڻهو بنهه وڏو هئين. صادق سائين، توسان منهنجو تعلق هڪڙي عام ۽ ادنيٰ ٿري دوست وانگي هو، جيڪو ڪنهن به سوشل اسٽيٽس جو قطعي محتاج ڪونه هو. ان ڪري آئون توسان ڪنهن به خاص دوستي جي نه دعويٰ ٿو ڪريان ۽ نه ئي ڪا اهڙي هام هڻي ٿو سگهان ۽ هونء به تون دوستيء ۾ عام يا خاص واري فرق جي خلاف هئين. تون ته انهن جو به دوست هوندو هئين، جن جو ڪو به دوست سڏائڻ لاء تيار نه هوندو هو. مون کي ياد آهي ڀڳڙي مل ناچيز جي اها شادي، جنهن ۾ تون ته ويو هئين، پر آئون پهچي ڪونه سگهيو هوس. ڀڳڙي مل جڏهن توسان منهنجي نه اچڻ جي شڪايت ڪئي هئي، تڏهن تو مون کي مٺيء جي ڀريء بازار ۾ اها ميار ڏني هئي ته، امر! تو جهڙو دوست به پنهنجي مسڪين فنڪار دوست جي دل رکڻ لاء ان جي ڪاڄ ۾ نه وڃي ته پوء اسان ٻين ماڻهن تي ڪهڙي ميار ڪنداسين؟ صادق! تنهنجي انهي ميار مون کي الائي ڪيترا دفعا اندر ئي اندر ۾ شرمسار ڪيو هو. مون کي اهو به ياد آهي ته جڏهن به ڪو سنڌ جو اديب دوست شاعر ٿر ياترا تي ايندو هو ته اهو گهڻو ڪري تنهنجو ئي مهمان ٿيندو هو. پر مون کي جيڪا ڳالهه متاثر ڪندي هئي اها هئي تنهنجي فراخ دلي. تون ٻين کان بنهه مختلف هئين. ان ڪري پنهنجي دوستن سان اسان پاران اڀرن کي به ملائڻ ۽ انهن سان واسطا وڌائڻ ۾ سدائين فخر محسوس ڪندو هئين. اهو ئي سبب آهي جڏهن به ڪو اهڙو دوست تو وٽ ايندو هو جنهن سان منهنجي به ڪا ڪا نه ڪا ڏيٺ ويٺ هوندي هئي ته تون فون ڪري چوندو هئين امر سميع بلوچ آيو آهي، اياز گل آيو آهي، ادل آيو آهي، نياز پنهور آيو آهي، فلاڻو دوست آيو آهي ته توکي ياد پيا ڪن. سنڌ جي ڪنهن به شهر يا ڳوٺ مان پروگرام ڪري موٽندو هئين ته چوندو هئين ته امر توکي فلاڻي سنگتي سلام تي ڏنا، فلاڻي ياد پئي ڪيو ۽ اڄ پورو هڪ سال گذري ويو آهي ڪيئي دوست مٺي آيا هوندا پر ڪنهن به ڪڏهن ڪا ڪال ڪري، ميسيج ڪري يا ڪٿي واٽ ويندي ائين ناهي چيو ته امر ڪنهن توکي ياد پئي ڪيو. ڪجهه ڏهاڙا اڳ مٺيء ۾ رجب فقير جي شاديء جو ڪاڄ به انهيء هنڌ منعقد ٿيو هو، جتي گذريل سال مارچ مهيني ۾ توکي آخري سفر تي اماڻڻ لاء سموري سنڌ اڪرندڙ پاڻي جيان ٽهڪي ۽ ٻڙڪي رهي هئي. اوڇنگارون هيون، سڏڪا هيا، ڳوڙها هئا، ڪا خبر ڪانه ٿي پئي ته ڪنهن سان تعزيت ڪجي، ڪنهن کي آٿت ڏجي. ڪنهن جي ڪلهي تي ڪنڌ لاڙي اندر جو بار هلڪو ڪجي. ائين ٿي لڳو ڄڻ سڀني دلين ۾ تنهنجو تڏو وڇايل هو. سڀني جي اکين مان ساڙدري نديء جا وهڪرا روان هئا. اهو ئي شفيع فقير جيڪو تنهنجي تڏي تي جڏي جيء سان جهري ۽ جهڄي رهيو هو. اهو ساڳيو شفيع فقير مون رجب فقير جي شاديء ۾ ماڻهن جي آجيان لاء ملول مک سان ڪنهن يتيم ٻار جيان اداس ۽ اڪيلو بيٺل ڏٺو هو. رجب جي اکين ۾. به اها ئي ميار هئي ته صادق يار توکي اڄوڪي ڏينهن تي ائين غير حاضر رهڻ نه گهرجي ها. تون ته اڀرن دوستن جو ڀرجهلو ٿي بيهندو هئين. انهن جو به آڌار ٿيندو هئين جن کي مٺيء جا واپاري مرڻي ۽ پرڻي تي اوڌر تي پنجن هزارن جو سامان ڏيڻ کان به لوائيندا هئا. توکي ته ماما وشن ٿري جي ان پروگرام ۾ به ڪو ڪونه ڏٺو ويو. جيڪو ان جي ڪيل پورهيي جي پهرين مڃتا طور منعقد ڪيو ويو هو ۽ اهو پهريون دفعو هو جو تون ماما وشن جي ڪاڄ ۾ غيرحاضر هئين. ماما جي اکين جا ڏورا ان ڏينهن ائين ڏري پيا هئا جيئن زلزلي ۾ ٿر جون ڀٽون ڏريون هيون ۽ توکي الائي ڪنهن ٻڌايو آهي يا نه پر آئون توکي اها ڳالهه سڻائڻ کان سوا نٿو رهي سگهان ته تازو تنهنجي پراڻي پڳمٽ يار ڊاڪٽر غفار جوڻيجي جو والد صاحب هن فاني دنيا مان ڪوچ ڪري ٿو تو واري ڏس ڏانهن اسهي چڪو آهي ۽ خبر اٿئي ته ڊاڪٽر غفار جوڻيجي اهو چئي پنهنجي پيء جي تڏي تان اٿڻ کان کتو جواب ڏئي ڇڏيو آهي ته تڏو آئون تڏهن کڻندس جڏهن صادق مون وٽ ويهڻ ايندو. صادق منهنجي ڏک سک جو ساٿي هو سو ههڙي موقعي تي به مون وٽ نٿو اچي. صادق، رنول رڳي تنهنجي پسنديده سدا سهاڳڻ راڳڻي ڀيروي ناهي ٿي پر رنول ته. هيل رتا روهيڙا به ٿيا آهن، جن جي گلن جي مند اچڻ تي تون روهيڙن جو ڏينهن ملهائيندو هئين. تون عاشق هئين مورن جو، روهيڙن جي گلن جو ۽ ٿر جي انگ اگهاڙن ويڄارن جو، جن مان گهڻا هيل به توسان ملڻ لاء ماندا آهن. انهن کي مائرن جي هنجن کان وڌيڪ تنهنجا ڳايل گيت ۽ زندگي جهڙا ٽهڪ وڻندا آهن. ٿري معصوم ٻارڙن ۽ مورن سان گڏ جنت ۾ تنهنجا ٽهڪ ائين ٽڙندا هوندا، جيئن ڦڳڻ ۾ ٿر ۾ روهيڙن ۾ رتا گل ٽڙندا آهن. ۽ ها، تنهنجون حسين شامون ته حسن درس ۽ شيخ اياز سان ئي گڏ گذرنديون هونديون. شام لڙيء جو روز جنت جي باغن ۾ اوهان ٽيئي ڄڻا ائين ئي ٽهلندا ۽ ٽلندا هوندا، جيئن مينهوڳي ۾ ماٿاريء تي موريا رقص ڪندا آهن. ٻڌو آهي ته تو اياز ۽ حسن جي ڪن گيتن جون نيون ڌنون ڪمپوز ڪيون آهن. ۽ چون ٿا ته جڏهن تو ڀيروي، مانجهه، درگا ۽ ملهار راڳ ڇيڙيندو آهين، تڏهن حورون ساهن جا سلسلا روڪي تنهنجي آلاپن جي اتار چڙهاء ۾ پاڻ وڃائي وينديون آهن ۽ انهي وقت مائي ڀاڳي، موهن ڀڳت، مراد فقير، حسين فقير ۽ ٻڍي فقير جو فخر وچان ڳاٽ اوچو ٿي ويندو آهي. ۽ سچ توکي هڪڙي ڳالهه ٻڌائڻ ته وسريو ٿي وڃي. تازو ڪجهه مهينا اڳ تو وارو دادلو دلبر پيارو به هيل ٿر گهمڻ آيو هو. تنهنجي مزار تي ويهي پاڻ اڇاري ويو. پر تو پڪ سان هي ڏوراپو ڏنو هوندس ته آئون مڪي کان مڙهه کڻائي مٺي آيس، تون جيئري جوڌپور هليو وئين. صادق ائين ڇو آهي؟ جو جيڪي ماڻهن جي دلين جا ڌڻي هئا، اهي هوا جي ڪنهن هلڪي جهوٽي جيان آيا ۽ پنهنجو وڻندڙ واس ڇڏي اوچتو هليا ويا. نسيم کارل، پروين شاڪر، سلمان خواجه، سرمد سنڌي، شهناز راڄپر، حسن درس ۽ پوء تون به ڦوهه جوڀن ۾ ائين اوچتو هليو وئين. جو اڃا تائين ماڻهو حيران آهن ته آخر توکي اهڙي ڪهڙي تڪڙ هئي يار؟ پر آئون ڄاڻان ٿو ته تو اسان وانگر کٽن تي کرڙيون هڻي مرڻ نٿي گهريو. ان ڪري تون آئين پنهنجو وارو وڄائي هليو وئين. پر ائين تون جيئن شان سان جيئڻ ۽ پوء ڀوترين جي ڀڙڪو ڏئي اڏامي وڃڻ جو هنر اسان کي نصيب ناهي مٺا. ان کان اڳي جو خط جي طوال توکي تنگ ڪري، وري ملڻ تائين الله وائي، آئون تنهنجو اهو ئي امر ساهڙ.